ما هي هاتين العائلتان؟ عندما تكتبي الكلمات مثلا تكتبي سكول، كل الكلمات مناسبة لبعضهم البعض. يعني كلمتان مناسبتان لبعضهم. نعم. وبعد ذلك ليس كلمتان فقط، يعني كل هذه الكلمة. بعد ذلك تعطيها عنوان. أعطيك مثال، مثلا عندما قرأنا fork, spoon, knife، كل هذه يمكننا أن نقول من عائلة الطعام أو من عائلة الأكل، صح؟ فهمت. نعم، نفس الشيء هنا أيضا. إذا هل يمكنك أن تقرأي هذه الكلمات؟ حسنا. school, rain, sun, teacher, cold, cloud. exam cloud. أو إنه cloud. cloud, cloud. exam أو exam. صحيحة ولا now snow. ice, now ice, student. جيد. The school, rain, sun, teacher, cloud, exam, snow, ice, student. جيد. جيد. اوكي. هناك الكثير. إذن 2.4. يعني okay, can you read it? draw صح. صح. draw some play. simple. simple pictures أو pictures to help you remember أو remember. فلا بد يعني التفكيك سوف يساعدك جدا في القراءة، تفكيك الكلمات. إذا قولي remember. remember these words. as ولا as in the example example to cry. قرأت شيء صعب. to cry. نعم. إذا draw simple pictures to help you remember these words, as in the example to cry. إذا يسألونك أن ترسمي صور بسيطة يساعدك بأن تتذكري الكلمات مثل هذه الصورة. إذا هناك الأول يسألونك a plane lands، الثاني sunny weather، والثالث under the table. هل يمكنك أن تقرأي هذه الجمل؟ one a plane lands sunny weather أو
under the table. sunny weather صحيحة ولا؟ نعم. under the table. جيد. وهل تعرفين معنى تلك الجمل أو عبارة؟ أعرف بعض الكلمات. table طاولة. نعم. under the table يعني تحت الطاولة. جيد. نعم. تحت الطاولة. ماذا sunny weather؟ لا أعرفها. sunny يعني مشمس. يتشمل. إذن sunny weather يعني الجو مشمس يحسن. أو جو مشمس. كم؟ و a plane lands تعرفين معنى plane؟ لا. plane يعني طائرة. طائرة. نعم. إذن plane lands يعني يهبط الطائرة. يهبط. نعم. lands يعني يهبط. إذن هذا يسألونك أن ترسمي صور بسيطة لهذه العبارات. حسنا. والخامس الآخر، هل يمكنك أن تقرأي؟ but words in the empty أو empty ولا empty coracles أو coraclesly circles. And put words in the empty circles. هل فهمت المعنى أم المطلوب؟ لا ما فهمت. نعم. إذن يريد منك أن تضعي الكلمات المناسبة هنا في الفراغ. نعم، كما فعلنا سابقا. إيه فهمت. أوكي جيد. وهذه الكلمات لن أعطيك الترجمة. يمكنك أن تبحثي في القاموس furniture, chair, desk. أنا فهم بعض الكلمات. أوكي جيد. وهل يمكنك أن تقرأيها؟ ليست الفل لكن clothes يعني ملابس. أوكي. dress صح؟ نعم. فستان. أجل. hot أو hot heat hat قبعة. نعم. وماذا عن جهة اليسار؟ ديسك شريط أو ديسك. نعم. شير. لا نقول chair ولكن chair. أجل. لا أعرف يعني. chair إنه كرسي. كرسي. وهذا لا أعرف. حاولي القراءة. friendly furniture. جيد. و furniture يعني